چلي اتم سمت جانو، تو برسات تمام گهڻي هلسي نه اتم سمت جانو. پڇي ٻيجو ور ۾ بيت رکيو ته هي ساتم آوي پئي، ساتم آسي تقريبن اوڻي تاريخ. جيڪڏهن ساتم ۾ سترهين ارڙهين اوڻي برسات ٿي ٿئي تو ٻوڏ آسي. 17 18 ڪي ته تٿ ساتم ۽ ايڏي نکتر لڳل هوسي سواتي اوهين ٽيپڻي ۾ جانچيا تٿ ساتم ۽ انگريزي تاريخ اوڻي آگسٽ ته ساتم سامهون سواتي ٽيپڻي ري خاني ۾ لکيل هوس سواتي نکتر. اي نکتر 2011 ۾ لڳو تو آوي ساتم ري ڏينهن سواتي نکتر لڳو تو ٻوڏ ٿئي ٿي. اوڻ وڙي آيو روئي ساڳي تٿرو. جي پرو وٺو تو ٻوڏ ڪرسي ٽيهين تاريخ آگسٽ تائين هلسي برسات ٻوڏ واري. ها تڏهن وري ٻيجو ۾ اهو بيت لاکيو رکيو هي ساوڻ سڌي ساتمي سواتي نکتر جو. ساوڻ سڌي، سڌي معني اجوالي. ساوڻ سڌي ستمي سواتي نکتر جو، تو ڏڪ ڪهه ڀڏلي ڏونگر اوپر ڪر جو جهونپڙا نديء گو گهو. هو تو معني گهر جائي ڀٽ تي ٺاهيا نه ته ٻڏسو براڳي. او به هي آوي پيو اهناڻ هيء ارڙهين اوڻي تاريخ آوي پيو. سي ادا حاڪم واقعي تون سچو هون جو ڪو پيشن گوئي رکان ٿو وڊيا رکان ٿو. تي واقعي اهي ماڻهو اهي نه جوئي ٿا لائيڪ ڪمينٽ ڏئي ٿا ٽيپڻي ري حقيقت لي ٿو آوان پنڊت ويچارا اوهين پيا ڀلان ٽيپڻا جوئي ته هون مين وٽ ڪل اسين اوهان جا ويڊيا ڏسون ٿا فيس بڪ تي ڪل دوها ياد هي جي ها پيشن گورا دوها ڪاڙي پڇ اڳ ۾ رکيو مين ڪو ڪاري پڇ ڪروري اڇي انت سڪاڙ جيسي آگي نرمڙو تو پڙي ڏيس ۾ ڏڪاڙ سڻ پگي ترسڻ تانتي ٻاوڙي اي سرڀار تو ڏڪ ڪهري ڀڏڙي اي ڏڪاڙ را پار. تو ايڪ ڏڪڙ شڪر شڪر وارڙي واڏڙي رهه ڇنيڇر تائين، تو ڏڪ ڪهري ڀڏڙي ورسي بن نه جاء. آساڙ سڌ نوم گهڻ بادل گهڻ بيج، تو نيڙا راکي ٻڙديان کوڙي راکي ٻيج. روڻ تپي منگسر واء آدر ۾ مي اچوڪ ٿاء، منگسر وايا نه واجيا آدر هئا نه مي، تو ڏڪ ڪهري ڀڏڙي آيا سمي ڪا ڇيهه. تو ڪي سو ڪرڪت ڀيڄي ڪا ڪري ڌمڙ ڀيڄي راس، تو ڏڪ ڪهري ڀڏلي ورسي ڏن پچاس. هڪڙو دعا اسان ته خبر پيشن گوئي ته ڪنهن دعو آيو، رات را ٻولي ڪاڳڙا ڏينهن رو ٻولي سيال، تو جان مري گام ڌڻي جان پڙي ڏيس ۾ ڏڪاڙ. جي ها. سمجهيو ميان موران ڏيڍ ڪان تينون ايڪي راس، سورج تپي گرمي ڪري تڏ ورسڻ ڪي آس. جي ڪهتي هولي ڏيوالي آکاٽي تيني شني منگل هو، تو ڏڪ ڪهري ڀڏلي چاڪ چڙهاوي ڌرتي ورلا جيوي ڪو. اي اپڻا پرٻ اي جيڪو هولي ڏيوالي آکاٽي جي ڏي جيڪڏهن منگل ڏي آوي يا شڪر وار هولي ڏيوالي ڪهي منگل ڇني ڇر اي وار خراب ايئن ري اپڻي عيدان نه آوي ته سٺو ڇني وار جيڪڏهن ڇني ڇر نه ٿا ڪهي منگل وار اي خراب اي رويي ٻڌيي منگلي رويي ڪونڊا هو تو ٻيجي تيجي ڏهاڙي ڌرا ريلا هو. ٻڌوار رو، منگل رو ۽ آچر رو اهي سورج نه جيڪڏهن ڪونڊو ڏيکو هين تو زمين پاڻي ني جهلي تو برسات ٿيسي. واھ واھ. اي ڪلو رکان ٿو. برسات را اهناڻ چڙڪلي جيڪو اي سي واري ۾ وينچ تي ڏيکو هو ايئن سمجهو اهي ڏي برسات آوي. هوء. برسات را اهناڻ ٻڪري رات ري وٿاڻي ٻيٺي هن ڏينهن گر ڏيکو اونڌي هوا پي جائي هوا اي پي لاڳين اين اين پي جائي انگوڻي. وٿاڻ ڦٽو ڪري ان انگوڻي پري جاسي هيء ڏسنا تو اهي ڏي برسات آوي. اپڻي گايان ري پٺان ماٿي ڪاڙو ميل چڙهي جائي اهي اڇي گاء پر ڪاڙو ميل چڙهيو بيٺو اهي تو اين سمجهه برسات آوي ته بل برسات آوڻ را اهناڻ اهي. ڪيڙي ماڪوڙا ٻلان سي ٻاهر نڪري آوي تو اين سمجهو اهي ڏي برسات آوي. ڪي ته وارا ٻل نه پرا ٻڏي هن مري تي پري اهي ري ڪري ٻاهر نڪري راسي هڪ ڏي برسات سمور. ماڪوڙا ڪل زمين کان ٻاهر نڪري سهرا. هي برسات را اهڃاڻ آهي.